بلوچستان ءِ ضلع چمن بابدوسی گیٹ پاکستان ءُ افغانستان ءِ تہی چار ءُ بچار ءَ پد بابدوسی گیٹ بیپار ءُ پیدل روک ءُ آکانی واستہ پچ کنگ بوتگ۔ کسٹم حکام ءِ ردا گوشگ بیت کہ بابدوسی گیٹ ءَ کسٹم کلیئرنگ ءُ امیگریشن آپریشن دوبر بندات کنگ بوتگ۔ اے درگت ءَ گیش زانگ بیت کہ بابدوسی گیٹ پچ کنگ ءَ بیپار کنوکاں ہم بیپار کنگ ءِ اجازت دیگ بوتگ ءُ ٹماٹر ءُ پیماز ءُ خشک میوہ بیپار کنوکاں دوبر وتی بیپار بندات کتگ۔ زانگ بیت کہ گوستگیں ہپتگ ءَ بابدوسی گیٹ ءِ سرا لہتے سلاہ مندیں ناشناسیں مردمانی تیرگواری ءِ سبب ءَ یک پاکستانی ایف سی ءِ ملازمے بیران بوتگ۔ ہمائی سبب ءَ چمن بابدوسی گیٹ سرجم ءَ بند کنگ بوتگ۔ نوں افغانستان ءُ پاکستان ءِ باہمی مذاکرات ءَ پد بابدوسی گیٹ پچ کنگ بوتگ ءُ سیکورٹی انتظام ہم ترند کنگ بوتگ۔ وش نیوز، چمن۔